شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد. گلی خشک و برایت بسرمان ابرو کجیه که خود تعالی حسیتن دیار خلک کادی خلکت برنامه دو پسیار. پسیار کادی بشن اره باشه او تشتتن بکارینان مجال طبی دا و یه دکتوری دا. کانه کیش کشوانا درستن و کیش کشوانا روژی پید کون. ام ده بجین ام ده بحث هندک خالا کین. او تشتن او طبی و دکتوری تین بکارینان مجال صحت و سخلمی دا تین بکارینان و درستن و روژی پینا کویتن. او جی طبعا کرتیرنا که بو هندی بحثا یت شرعی هات بونا پیشکش کردن بو مجمع الفقه الاسلامی. ایکش وانا اوه قطره گوهی. اف قطره مروف تیتا گوهت خو روژی پینا کویتن. هر واسا او قطره مروفت کتا چاوه خو قطره چاوی روژی پینا کویتن. هر واسا قطره دفنه اف قطره مروف تیتا دفنه خو روژی پینا کویتن. الا اگر هاتو تشتا گهشتا گریا مروفی طاماوی پیدوی مروفی نداعیدن بلکی تفکتن. هر واسا شوان تشتا روژی پینا کویتن تحامیلن. تحامیل تینا دانا بو انسانی وک علاجک روژی پینا کویتن چوا شیخ ابن باز و ابن عثیمین و غیری وانجی فتوى في چند و رصا اف بحوث تنجي افت كو مجمع الفقه الاسلامي. هر وصا شوان تشتايت كو روژی پینا کویتن ام بجین افدي يعني من ناظور. ناظور فحص ناظور بو انساني كو بو داخلي بيتا كرن فحص انجي فحص داخليه یا جنه او هنه جی روژی پینا کویتن. هر واسا شوان تشتا یت کو روژی پینا کویتن اوه چکرنا ددانا چارسری ددانا بو نمونه کشانا ددانا که ددانا که خوبین تداره بس شرطه که اگر هاتو او خوینا جتتن نداعی دیتن. آنجی مثلا پاقش کرنا ددانا کار اینانا سیواکی کار اینانا فرچه پاقش کرنا ددانا معجینی اوه چه شوانا روژی پینا که شرطه که او تشتگهی تگری دوی مروفی دا شوان ماده مروف تف بکتن و نداعی دیتن. هر واسا شوان تشتا غرغره اف غرغرات تیتا بکارینان وک علاج بو ددانی بو التهابات دوی اف غرغره هنجی روژی پینا که بس انسان هشیار بیتن نشته خاله. هر واسا شوان تشتا غاز اکسیژنی بو بکارینان وان کسی اوید کو بهنوان تنگ بیتن درسته بخوب کار بین. هر واسا شوانش تشتای روژی پینا که بیتن غازات تخدیری یعنی پنج ام بجنه اف پنجته ندانم بو انسانی کو ایکی عدد دانوی این ندر پنجه که بو دانن اف پنجه هنجی آن عملیات که تشکی وصایا پنجه که بو هنده کشلشه بدان هنده دسته بدانن هنگی روژی پینا که بیتن. هر واسا شوان تشتا فحص سونره اف فحص هنه سونره روژی پینا که بیتن. و شوان تشتا اوه یتکو روژی پینا که بیتن دل انسانی راب بیت بی کو او دل خوراکتن یعنی بی کو عمدن بیتن همه دلوی راب بیت او هجی روژی پینا که بس وقت دلوی راب او تشت هاتین دوی ده همیا تفکتن و نداعی دوه. هر واسا پیدوی ام ده بجین ویرد دومایی که و پسیاره پیدوی السر دکتور بسرمان دائما او نصيحتا نساخ خوب کتن تأجیل کرنا وان درمانا او داینوی بو وقتا که کو نت وقت روژی دابن یعنی دیالا اجاره درمان هی یا ممکنه کو اف کسی هنه وقت روژی دا نخوتن یعنی یا فرل ویرج دکتور اوه چنده بو نساخی بجیتن بو هاری کار بیتن اوان درمانا بو ترتیب بکتن بو بدانین تتن ای وقتا دا کو تأثیر الروجية وينبيت. حتى فحصد ما كريجي ما قوتي جوانا مثلا تحاميلة مثلا قطرية أنجيادي افتش تجي اگر اوجید وقت. Şevê de bin ne di wextê rojiyê de bin hêj çêtir e. Bes egê tu rojiyê jî de hatine bikarînan her rojî pê nakevîtin. Pisyara dî ev e dibêjin bikarînana derziyê çawa ya şirînqê eva bo rehekê tête danan an jî bo edaleyekê tête danan ranê mirovî çi destê mirovî bîtin kanê hukmê evê şirînqahe çi ye? Hukmê wê em dibêjin ya sehîh eve ye ku ev şirînqahenê rojî pê nakevîtin. Eva tête danan bo rehekê an jî meselen bo ezalayekî, ev şirînqê tenê rojî pê nakevît û înema ew şirînqa rojî pê dikevîtin, eve eva dibêjinê sêlan. Ev sêlan henê çunkî şîna xwarinê digirîtin û şerîetê me jî de rojî bi wan tişta dikevîtin yê di xwarinê û vexwarinê û her tiştekê cihê wan bigirîtin. Ev sêlana henê jî cihê xwarinê digirîtin, Lewma jî eger însanî sêlan dana, em dibêjîn rojiya wê dikevîtin û pêdiviya êkadî bikirît. Em maf şirîn qêdî evê têne danan bo ranekî an jî meselen reheke rojî pê nakevîtin. Welhemdulillahî Rabbîl Alemîn. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان.